लाइक करो, सब्सक्राइब करो और बेल आइकन को क्लिक करो नई वीडियो के लिए। جنهن کي ڪلهه هن پهلوان ڌڪ ڏنو، اڄ وري ان سان وڙهڻ لاء تياري آهي ۽ اچو ته نعيم شيدي سان ڳالهايون. جي نعيم شيدي ٻڌايو هي توهان کان سگهو آهي پوء توهان هن سان ڇو وڙهندا آهيو؟ سگهو ڪونهي، ڪلهه گوڏا هڻي ويو مون کي پاسي ۾ ۽ ڌڪ ڏنو هن مون کي بيواجبي ڪئي اٿئي گوگها ڏنا اٿئي مون کي ڪلهه ۽ ڌڪ ڏنو اٿئي ناجائزي ڪئي اٿئي ڪلهه ناجائزي ڪئي اٿئي مون سان اڄ پلان ٿو ڪيان مان تون ڪجهه ٻڌاء هن جي باري ۾. اڄ آئون هن جي باري ۾ ڪجهه به توکي نٿو ٻڌائي سگهان صاحب، اڄ هن جي باري ۾ اهو آهي ته کٽ کڻي اچن. اڄ وري ٻنهي کي اهڙو ئي ڌڪ هڻندو ته گوڏو ڪنڌ ۾ هڻي بس. هٿ ڀريا مولا بخش جو پياري ۾ پيارو ٻچو ۽ جلال واٺي مهراڻ جو مشهور اڳي فنڪار جلال چانڊيو هينئر وري جلال مڱڻهار آ. ڪلهه مڱڻهار ماري ويا اڄ وري ويا واھ شيدي واھ انعام ڏيو حمل مريء جو قدر ڪريو واھ واھ قدر ڪريو حمل جو ها ها حد پئجي آ نعيم شيدي. هي مولا بخش جو پٽ آ. سنجراڻي نام ڏين پيا عاشق کوسي کي واھ واھ قابو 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 ڇڏا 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 وري مٿو پٽجي ويو باٿي مهراڻ مشهور پهلوان مٿي پٽيو آ نعيم شيدي پٻي ڏئي بيهي رهيو آ واھ واھ مقابلو زبردست آ ڪلهه شيدي ٻڏي پيو آ اڄ مقابلو جاري آ ڇا الائي ڇا ٿيندو ادا هاڻ الائي ڇا ٿيندو خبر ئي ڪانهي. بس بس اڙا او منگلا جلال جلال او جلال محترم رجب علي مڱريو، عتيق قمبراڻي، وڏيرو غلام لاشاري، انهن دوستن جون مهربانيون ۽ منهنجا مشهور دوست منهنجا مڱڻهار پوڌار انهن جون تمام مهربانيون. هل اڙي مار پئي هيترو آ هو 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 هو. يعني ڇٽو پهچي اسان جو دوست فقير محمد قاسم ڏاهري، وزير علي خاصخيلي، واه بهرحال واه، واه ري واه، واه ڪوريجا واه، هي ڪوريجا پهتا آهن، هي ڪوريجا آهن، ان جو تمام هڪ شهنشاهه پهلوان هو علي محمد ڪوريجي جا ڀاڻيجا آهن، واه ڪوريجا واه، واه ڪوريجا واه، مڙيو سيدي هر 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 ڪوريجا هر هر ڪوريجا هر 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 مائٽي ڏي. منهنجو ڪلاس فيلو الله بخش وڏيرو الله بخش خيبر هاڻ پيو چيائين غلام مرتضيٰ شورو لڳي تاڙي لڳي تاڙي واه امير بخش وڏا واه واه ري وڏا واه هاڻ پيو چيائين نارا جيل کان آفيسر اسان جو دوست پيو چيائين محترم جناب صوبيدار غلام مرتضيٰ شورو صاحب. واه پهلوان واه سائين جا مهمان ٿا پهچن. سنجراڻي واه مير محمد سنجراڻي ادا شوڪت گذارش آ ڪرسي مٿي کڻي جو شوڪت واه امير بخش وڏا واه پهلوان ملهار شيدي. ملهار شيدي، سڪندر ۽ گلاب شاهه ڪرسيون کڻي جو مهمان بيٺا آهن. واه پهلوان ملهار شيدي ٿڌا ملهه واه ري واه واه پهلوان ٿڌا سر ملهه واه هي شعر ۾. جمعدار هندرام مجيداڻو. رئيس ان شيدي کي ماري ويا آهن ڇا شهباز شيدي به ٻي مهل ڪري ان جي پلاند ۾. پهلوان شهباز شيدي شريف وئيس شهباز شيدي شريف وئيس. فدا ادا هڪڙو منٽ شهباز دوستو هي ههڙو پهلوان موٽي آيو آهي چئي ٿو ٻانهيء ۾ روپيو به ناهي دوستو هي اپيل آهي ته هي. سو رپيا شهباز شيدي شريف کي ملائي وڏيرو امير بخش وڙهيا. ڪلهه بل کڻي ويو راڻا عبدالله خان پٺاڻ کي ماري شهباز شيدي فائنل ۾ سخت مقابلو. هيڏانهن پهلوان مٺيء کان پهچائي، پهلوان بشير روڊ، پهلوان بشير روڊ ۽ پهلوان ڪوريجو، واه شهبانا. واه واه شهباز شريف محمد شريف ويس زبردست مقابلو ڏسي اڄ ته ڇا ٿو ٿئي محمد شريف ويس. اها ملهه اها ادا فيصلو ڏيو اها ڪڏهن لاء ملهه ادا. بار عمل ٿي رهي آهي هو مھل گڏجي وئي. محمد شريف ويس. ۽ ميان شهباز شيدي. واه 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 واه. صاحب مرتضيٰ شورو صاحب پهتو آ، مستاق هڪڙي ڏينهن ٽئي ڏينهن عرس جي ۾ آيس. حد بندي آ. شهباز شيدي ۽ محمد سعيد ويس، شهباز مرحوم ڀلائي چچا، واه واه قابو، قابو، شيدي ۽ ويس، قابو، شيدي زوريا، آها. ها، باقي هاڻ ادا تنهنجي مرضي، تنهنجي مرضي، واه واه ڇلائي ويو. ها، واه شهباز شيدي واه. پهلا راحت ڪري پهلا لٽندي جمع خان مالي منهنجو ڀاء آهي ڀلا پهلا آهيان هاڻ تو جي ڪبرا سائين سيد انور شاهه جيلاني ڀاء رهيا نالو ڇا آهي شاهنواز شر شاهنواز شر پهلا بشير روڊ واري اوڏ وا هي اوڏ پهتو آهي مٺي کان. محبوب شيخ، رجب مڱريو ۽ سائين اديب قمبراڻي، گلاب لاشاري سڀئي شوقين ويٺا آهن مهرباني ڪري مهرباني ڪري ويهو ۽ مٿو ڪوڪاريسن. جمع خان مريء جو آهي هزار کان مٿي به نه ٿيندو ڀلي جڙيل پهلاڻ ڪوسو پهلاڻ پهلاڻ عاشق. امير بخش وريا اسان جو شوقين آهي قدردان آهي چئي ٿو شيدي کي الاهي ڌڪ لڳي آهي علامه شيدي نه وٺي علامه شيدي ڀلاو جو پٽ آهي جنهن کي ڌڪ لڳي آهي ان کي انعام ڏياري امير بخش وريا ۽ ٻيا سڀئي شوقين علامه شيخ خدا سائين نه وٺي علامه شيدي کي خدا سائين نه وٺي بابا لال قربان هئا. نياز لغاري جو پلا سائين گلاب شاهه جو 200 روپيا واري پهلوان معشوق حسن سنجراڻي اڪبر خان جنجاڻي ملڪ ني هيڏن پهلوان پهلوان لاء انعام لاء افسوس آ. با آدم وا واري آدم وا هاڻي سائين سائين هڪڙو منٽ ۽ ٻيو ۽ ٻيو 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 سائين مل تي 500 روپيا بل وا بلوچ وا بالال مان لال بلوچ وا جمع خان مري سخت مقابلو وڏيرو رشيد جون مهربانيون وا بالال وا واري سيد وا واري سيد وا واري سائين وارو ڇوڪرا مولا وسي ڇوڪرا وارو بالال حاڪم الله وسي گذار شانا وسي لا اله الا الله لا اله هل مار خدا جي بني منا چپر الله بخش کي انعام ڏيو منهنجي اپيل آهي الله بخش کي گذار چاهي ته سڀئي توکي ڇوڪري جو سڏ پيا ڪن بخش گذار چاهي سڀ بخش کي انعام وٺي ڏيو الله بخش جي پهلا نبو ملا هاڻ اچي سائين گلاب شاهه اچي جان مالو جو راهب ٽگر ڏاويرو ڏاويرو ملهي نٿا ويهن يار ڇوڪرن ۾ ڪنٽرول ئي ناهي ڪنهن جي نٿا ٻڌن. انعام ڏيو آدم کي انعام ڏيو دوستو آئون اپيل سڏ لاء ٿو ڪريان پهرين کان پهلوان پهتان واه پهلوان واه آدم لاکي کي انعام ڏيو آدم پهلوان تي راهب ٽگر وڏيري عبدالرشيد خان مري 200 روپيا. شوقينو بل کي ٿورو وڌايو. پهلوان مڱڻا غلام سين رانجها ڀلائي توهان کان ڇوڪرا ويهن ئي نٿا پوء بيٺا ڇو آهيو؟ توهان کان ڇوڪرا ويهن نٿا پوء ڇو بيٺا آهيو؟ جڏهن ڇورا به توهان کان نٿا ويهن جڏهن اوهان جا شاگرد لڳا به کٽن پوء به ڇو نٿا ويهن؟ ملڪ ڏسي ٿو سڄي دنيا بيٺي ڏسي هيڏا مارو آيا آهن. واه پهلوان واه سائين انور شاهه گذار شاهه ڏاڏي سائين کي گذار شاهه منهنجي ڪرسي تي ويا سائين کي ويهاريو واه پهلوان واه هاڻي مڱڻهار پهلوان جان ملڪ سائين انور شاهه صاحب جو مشڪل پهلوان صدر مولا رشيد جو آهي ته سائين اسان جو قابل احترام آهي پهلوان راهب تڳر حسين بلا راهب تڳر پهلوان جان ملڪ سهڻا پهلوان سخت مقابلو مل جي ڪنهن جا هي 70 تاڙي لڳي زور سان تاڙي لڳي 50 50 100 100 ڪري بل رکو انهن تي. ابا اوهين مون کي ڏسو اوهين مون کي ڏسو. سائين انور شاهه جو بل ٿي ويو آهي 500 روپيا صدر مولا رشيد جو آهي ته واقعي قدر ڪريو پهلوان ڀلا ڀلا پهتا آهن سڀني پهلوان جو قدر ڪريو سائين انور شاهه جو بل ٿي ويو 500 روپيا. سائين ذوالفقار شاهه کي انعام ڏيو. هاڻ جي سهڻو سيد گلاب شاهه واري وا واري هل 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 مان اسان جو صدر آ ڊويزن جو هيڏا پهلا راهب ٽڪر جان مان لنڊ. مهربانيون محبوب علي شيخ ڪوڏيرو لالي رجب علي مڱريو واه پهلوان واه. واه سائين غلام محمد شيخ واه شمشير علي شيخ پهلوان جان محمد ادا ڇا ڪريان واه پهلوان واه پهلوان تڳڙ تڳڙ پهلوان لنڊ سخت مقابلو افسوس آ ههڙا پهلوانن خدا جو قسم رست نٿا ڪريون واه رئيس مير مان کوسا واه رئيس مير مان سنجراڻي بل ٿيو 200 جا امير بشير راء جو بل واه ري واه ننڍو بل کڻيو بل کڻيو. فقير نام ڪني سونو چينو بلو امير بخش جو ان ڀرسان جمعه خان آهي جمعه خان مري واه پهلوان واه پهلوان سائين گلاب شاهه تي بل ۽ هيڏانهن امير بخش ورياهه جو بل آهي شريف تي هيڏانهن شهباز تي 500 رپيا. ان ڀرسان. سڀاڻي ڏهين بجي گهوڙا ٿيندا وري شام جو ٽين بجي صبح شام گهوڙا ۽ انشاء الله سڀاڻي وڏا پهلوان ٻيا به پهچن ويا انعام ڏيو لنڊ کي انعام ڏيو ملن کي انعام نه ڏيندو پوء ملاکڙا ڪيئن هلندا هيڏا پهلوان. ڀالا سائين گلاب شاهه گني شيدي شيدي ۽ سهڻو سيد گلاب شاهه. واه واه زبردست مقابلو. ها بلڪل هاڻي جان محمد لنڊ سائين ذوالفقار شاهه تاڙي لڳي تاڙي لڳي هيڏانهن سائين گلاب شاهه سائين گلاب شاهه ۽ غني شيدي بل آهي سائين ڏي 200 رپيا واه سائين گلاب شاهه واه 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 هاڻي. سائين حال ٺيڪ آ تون ئي بابا جيڪو به اسان کي ڪو تڪليف ٿوري آ. هيڏا حمل مري سائين گلاب شاھ واه واه هٿ پئجي ويا واه واه محمد شريف ويس ۽ پهلوان ميان شهباز سيري واه شهباز سيري واه شهباز سيري واه يا پوئين ملن دل. واه واه حد بجي آ. انعام ڏيو گلاب شاھ کي انعام ڏيو خدا جو قسم گلاب شاھ لاء ڇا پهلوان آ پهلوان سدا ملهائي پهلوان ملهار شيدي واه ري واه محبوب علي شيخ رجب مڱريو سائين ڏاڏي شاھ جي ٽيم آ واه پهلوان ملهار واه واه ري پهلوان ملهار شيدي ويهي رهو ويهي رهو ويهي رهو ويهي رهو. جيڪو مولا بخش جو اسان جو صدر آهي ان جو دوست آهي دلي پهلوان حفيظ حفيظ عاقلاڻي حفيظ. واه واه غلام محمد شيخ واه واه غلام محمد شيخ واه ڪوشش آهي هن سال ڪنهن ڳالهه جي ڪمي نه. ويرو ويرو واه ري واه واه ري محبوب شيخ واه محبوب شيخ سائين غلام محمد شيخ شمشير علي شيخ رجب مڱريو. سڀاڻي وري سڀاڻي ملاکڙو ختم. سائين مير حسن سولنگي مهرباني.